میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ میں تو جوان ہاں، میں تو کر رہا ہاں۔ ہاں، توں جوان ہیویں، توں ساݙے نال ٹریا کر نا، جوان جوان نال ٹردے رہندن، میں تاں عورت ہاں۔ سمیل نال ٹریا کرو۔ ایسا گھروں نکل کے تھوڑا ٻاہروں ویندے پئے سے۔ اے ویڈیو شور نہ کیتا کرو، ویڈیو شور نہ کیتا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے، ہماری یہی دعا ہے۔ تو اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں، ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ہک بھائی دا کمنٹ آیا پیا کہ تہاݙے 3 منٹ دی ویڈیو کݙݨ ختم تھیسی، کیونکہ میں واچ ٹائم پہلے چیک کیتا ہئی، لیکن صحیح ویندا پئے واچ ٹائم، ہݨ اڳتے تھیندا پئے۔ پہلے تاں ڄم کے کھڑ ڳئی ہئی ہک جا تے، 1100 واچ ٹائم ساݙا تھیا ودا ہئی، تے اڳتے تاں تھیوݨ دا ناں ہی نہیں گھندا پیا، لیکن ہݨ کجھ اڳتے تھیندا پئے، تھوڑا تھوڑا تھیندا پئے، لیکن حالی مزید پہنے ہیں، ݙیہدے ہیں، اڳوں چیک کریسوں کہ کیا کنڈیشن آندی ہے۔ تے تساں ساݙا جیویں ساتھ ݙیندے آندے وے تے ماشاءاللہ ایویں ساتھ ݙتی آؤ تے اللہ پاک کرم کریسی، تھی ویسی۔ تے فیضو الحمدللہ کم تے لڳا ڳئے۔ تے اڄ میں ایویں ٻاہروں نکل آئی ہاں ٻالیں نال۔ چلو میں کہ چلو ٻاہروں دا وزٹ کیتی آواں، گھمی پھری وی آواں۔ تے ٻال ذرا کھانا شانا ہی ٻالیں کھوا کے الحمدللہ ہݨ اس لوک میں ایزی تھئی ہاں تے میں کہ اڄ شروعات کراں ویڈیو دی۔ تے تہاکوں ݙکھینے آں، ایݙو گݙی چلدی کھڑی ہے تے بور چلیندے پئے نی ایݙو۔ تے جڑیے رہوائے ساݙی ویڈیو نال۔ ذری نظارہ چیک کرائے سہی، میں ذری اتھاں بڑی اچاڑی تے کھڑی ہاں، ݙیہدے پئے وے تلے کتنا ہک جھک ہے۔ تے ایݙو گݙی چلدی کھڑی ہے، ایݙو ݙیہدے پئے وے بور چلیندے پئے۔ کلوزنگ کر۔ کݙے وینا پئے؟ ہیں؟ تے تے ہک ڳالھ ٻئی تے سارے بھیݨیں بھراواں دے اڳوں گزارش ہے کہ ویڈیو جیڑھا نا تساں کمنٹ کیتے کرو، اردو وچ کیتے کرو، کیونکہ میں پڑھ کے انہاں دا جواب وی تہاکوں ݙے سڳاں۔ ٻہوں زیادہ کمنٹس ہݨ آندے پئن، او ہوندن انگلش وچ لکھے ہوئے تے ول میکوں تھوڑی دقت تھیندی ہے، وت کہیں کولوں پڑھواوݨا پوندے تے میکوں وی اچھا نہیں لڳدا بار بار کہ میں کہیں کوں آکھاں کہ اے ہیوے میسج میکوں پڑھ کے ݙیو۔ تے اڳوں والا تہاکوں پتہ ہے بندے کوئی نخریل ہوندن کہ کیویں ہوندن، ول میں اتنا ٹائم ویسٹ کہیں دا نہیں کریندی۔ تے ماشاءاللہ ٻال وی میݙے نال ہن، ہݨ اے ݙیہدے پئے وے پچھوں کہ ہݨ ٻال سارے بھڄ ڳئے۔ او کوئی بور چلدا پئے تے اݙے بھڄ ڳئے۔ پچھوں میݙے کئی لنگڑے کئی اتھاں شہر دے ٻیٹھے ہن کئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بیٹا؟ ٹھیک ہیوے؟ جی۔ کیا کریندے ٻیٹھے وے؟ اسیں ویسے ٻیٹھے۔ ایویں ٻیٹھے وے؟ کم شم کائنی تہاکوں؟ چمکدے ٻیٹھے وے، اڄ تاں صاف ستھرے تھئے ٻیٹھے وے، ایݙے ایویں صاف ستھرے رہیا کر کرو، سوہݨے لڳدے وے۔ تے ٻال ݙیہدے وے بھڄ ڳئن، او اتھاں ڳئے کھڑن، بھیڑ اچ کٹھے تھئے کھڑن ٻال۔ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرینے آں، کجھ ایݙو بھڄدے آندے نے، ݙیکھ او آندے پئن۔ اے ہیوے جی پنڈ دا ماحول، ݙیہدے پئے وے کیویں زبردست ماحول ہے، پچھوں سبزہ سبزہ ہے ہر پاسوں۔ تے ماشاءاللہ مال شال ہی چردا ودے، ایݙو ایݙے گھاہ کھاندا کھڑے۔ تے ماہ نور فاطمہ توں کݙے ڳیا میں ہݨے؟ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرینے ہیں۔ تے ماشاءاللہ واچ ٹائم ٹھیک چلدا پئے، ہݨ ٹھیک ویندا پئے۔ پہلے تاں سوئی جتھاں ڄمی کھڑی ہے، ڄمی کھڑی ہے، لیکن ہݨ چلدا پئے ساݙا واچ ٹائم۔ تے تہاݙے اڳوں بار بار ایہی گزارش ہوندی ہے کہ اگر ساݙے چینل تے نیو ہیوے تاں سبسکرائب ضرور کرائے، لائک we کر چھوڑائے، لائک تے ایہو لازمی کرائے، کیا ہوندے، کمنٹ لازمی کر چھوڑیا کرو، کیونکہ کمنٹ نال ساݙی حوصلہ افزائی تھیندی ہے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ، اللہ حافظ، ڈھیر سارے دعائیں دے نال۔